اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز شروع ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا ٽنڊو آدم مان رپورٽ منٺار علي چوڌياڻي جي پوليس مقابلي ۾ گهربل روپوش جوابدار ٽي ٽي پسٽل سميت گرفتار چرس جا ٻه ڊيلر گرفتار 1370 گرام چرس هٿ چوري جي شڪ ۾ ٽريڪٽر قبضي پوليس ۾ ورتو ويو منشيات فروشن وٽان گٽڪو ۽ شراب هٿ سانگهڙ تفصيل موجب S S P Sanghar Ghulam Nabi Kerio جي هدايتن تي منشيات خلاف مهم ۾ سڄي ضلعي جي مختلف ٿاڻن ۾ ڪامياب ڪارروايون جاري آهن. ان سلسلي ۾ S H O Mangli Muhammad Ali Zardari police مقابلي ۾ گهربل روپوش جوابدار محمد رحيم بروهي کي ٽي ٽي پسٽل سميت گرفتار ڪري ورتو آهي. جڏهن ته S H O Tando Adam Niaz Hussain ۽ S H O Shahdadpur Inayat Ullah Jamali ٻه الڳ الڳ ڪارروايون ڪري چرس وڪرو ڪندڙن ناصر مڪراني، خدا بخش عرف خدو بروهي ۽ اظهر قريشي کي گرفتار ڪري 1370 گرام چرس هٿ ڪري ورتي. ان کان علاوه S H O Khadro Zakir Hussain Solangi چوري جي شڪ ۾ ٽريڪٽر کي قبضي ۾ وٺي چالان ڪري ڇڏيو.